اے تاں ڳوہ ہے۔ پتھر نوں توجہ چا کرے نا، پتھر لاوݨ پئے ویندے۔ درخت کوں سݙے نا، بھڄدے ہن امبے۔ حضرات گرامی، ہݨ میݙے سئیں الاݨے، عربی الاݨی ہے۔ میݙے سئیں فرمائے، یا دبو، او ڳوہ ہے۔ جے توں حاضر ہیں، تاں ولا ݙسا، من تعبد، توں عبادت کیندی کریندی ہیں؟ اللہ اکبر۔ عبادت کیندی کریندی ہیں؟ ہݨ ساݙے چنڳے بھلے 20، 30 سال دے جوان کنوں پچھو، چھی کلمے تاں کائنا ݙسیسی۔ نماز دے شرطاں پچھو تاں کائنا ݙسا سڳسی۔ نماز دے فرائض، واجبات، مکروہات پچھو تاں کائنا ݙسا سڳسی۔ وضو تے سنتاں وی کائنا سݨا سڳسی۔ لیکن او ڳوہ ہئی جنگل دی، پڑھی ہوئی کائنا ہئی، مسئلہ توحید دا ہے، پچھویندے پن سئیں۔ امتحان ہی ایݙا وݙا ہا، کوئی طالب تے عام بندہ نہ پیا پچھدا ہا، آکھو صاحب شریعت پیا پچھدا ہا۔ ایݙی قابل تاں ہئی جو مسئلہ توحید دا پاس تھئے سئیں دے سامݨے۔ ایݙا امتحان تاں پاس کیتے، سئیں پچھے، من تعبد، کیندی عبادت کریندیں؟ آہدی سوہݨا، جے میݙے کنوں پچھدو، میکوں پتہ ہے میں الا۔ فرمایا، الا۔ آہدی انا اعبد الذی عرشہ فی السماء، میں اوندی عبادت کریندی ہاں، آسماناں وچ جیندا عرش ہے، وفی البحر سبیلہ، سمندر وچ جیندے رستے ہن، وفی الارض سلطانہ، زمین تے جیندی بادشاہی ہے، وفی الجنۃ رحمتہ، جنت وچ جیندی رحمت ٹھاٹھاں مریندی ہے، وفی النار عقابہ، جہنم وچ جیندی پکڑ ہے۔ سئیں میݙے کنوں پچھو، میݙا رب تاں ایہو ہے۔ آپ نے فرمایا، توحید تاں ڄاݨدیں، تے میݙے رب دا وعدہ ہے، اذا ذکرت ذکرت معی، جتھاں میݙی ڳالھ ہوسے، اتھاں مصطفیٰ دی ڳالھ ہی تھیسے۔ رب دی توحید کوں تاں ڄاݨدیں، پر توں اے ݙسا، میݙے بارے وی کجھ ڄاݨدیں؟ ڄاݨدیں من انا، میں کون ہاں؟ حضور، بھلا اے تھی سڳدے؟ تہاݙا فرمان ہے، ما بین السماء والارض شیء الا ویعلم انی رسول اللہ۔ اے تساں نہیں فرمایا، زمین و آسمان دا کوئی ذرہ ایسا ہے ہی کوئی نہ جیڑھا میں مصطفیٰ کوں ڄاݨدا نہ ہووے۔ سئیں، کائنات دا ذرہ ذرہ تہاکوں ڄاݨدے، بھلا کیڑھی شے ہے جیڑھی تہاکوں نہیں ڄاݨدی؟ آکھو ڳوہ ڄاݨدی ہے۔ پر وݙی ݙاڑھی والا نہیں۔ ڳوہ ڄاݨدے، پر کوئی کوئی ملاں نہیں ڄاݨدے۔ ملاں نہیں کہیں کار دے، شیوے نہ ڄاݨن یار دے، واقف نہ تھئے اسرار دے، تھئے کنڈ دے پھرڑے تھئے دھݨی۔ حضرت ڳوہ ہئی، سئیں پچھے، من انا، ݙس میں کون ہاں؟ ڳوہ آہدی، انت رسول رب العالمین و خاتم النبیین۔ سوہݨیا، تساں فقط اللہ دے رسول نہ وے، بلکہ میں ڄاݨدی ہاں، تساں ختم نبوت دا تاج ہی پا تے آئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔